زندگی دی خیر ہووے، مزہ آ ڳیا ہے۔ عمران خان ساݙے کولوں چکر لایا ہے تے میݙا دل خوش تھی ڳیا ہے، ٻہوں میݙا دل خوش تھی ڳیا ہے۔ عمران خان تیݙی زندگی دی خیر ہووے۔ چلو اساں تیݙے پیار دے مجرم ہیں تے اعلیٰ مریم نواز، تہاکوں پتہ وزیر اعلیٰ دے جس ٹائم ناں آندے نا، مریم نواز وزیر اعلیٰ، مطلب وزیر اعظم، وزیر اعظم دی جگہ تے۔ تے ہک، اے ݙو، تے ترائے۔ ہائے، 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 ہائے۔ تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل میݙا عاشق تھلوچی۔ اڄ دا نواں ولاگ میں تیار کریندے پئے شروع۔ تے ویڈیو ݙیکھݨ توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں مریسو سبسکرائب۔ تے ول کریندے پئے اڄ دی مزیدار ویڈیو۔ آہدے ہوسو پتہ نہیں ترائے چار مہینے تھیوݨ والے چھوہر کتھاں گم ہے، اڳلیاں جیڑھیاں یوٹیوب تے ویڈیو نوں ساریاں ڈیلیٹ کر چکا ہے۔ تے ول نہیں اڄ تک کوئی ولاگ اپݨا اپلوڈ یوٹیوب تے نہیں سی کیتا۔ تاں الحمدللہ ہݨ ول آ ڳئے ہیں یوٹیوب دے اتے۔ ہݨ ول یوٹیوب دے اتے جیویں پہلوں دھوم دھام ہوندی ہے نا، تے یوٹیوب تے ول وی ہݨ اونویں دھوم دھام ہوسی۔ تے آہدے ہوسو پتہ نہیں ٹائم تھیوݨ والے 12، 1 دا، تے اتھے کیا کریندا کھڑا۔ اتھے بھئی ٹائم تھیوݨ والے 12 وڄ کے 26 منٹ تے اساں کھڑے ہیں اتھے۔ تے ساݙے کولوں اڄ آندی پئی ہے مریم نواز ساݙے علاقے دے وچ۔ ہر پاسے ددڑ مٹی تساں ݙیکھ گھنو۔ تے روڈ جیڑھا ساݙا ویندا نا ہیڈ محمد علی سائیڈ توں خدائی اݙے توں، او روڈ ہے بند۔ اساں ول کے آندی پئی ݙیکھو، یا تاں اے روڈ بند ہے نا، روڈ بند نہ ہوندا تے ول ایں روڈ توں ونڄے نا۔ تے اساں ایں ویندے پئے اݙائیں، ویندے ݙیہدے ہیں اڳوں سکیورٹی دا فل آہدن، ساکوں ونڄݨ ݙتونے تاں ویسوں، مریم نواز دی وی ویڈیو بݨیسوں تے ایندے ہیلی کاپٹر دی وی بݨیسوں، جتھاں لہندا ہے جتھاں چڑھدا ہے، او وی تہاکوں میں سارے جل کے۔ جیڑھی ہک چیز خوشی تھی کے ویندی پئی ہے نا، تے میں سمجھدا کہ اے ہائی ایس واپس ہٹدی پئی ہے، کیونکہ اڳوں پولیس آندی پئی ہے، واپس ہٹݨا ہی ہٹݨا ہے۔ ݙیکھو اے گݙیاں شݙیاں پولیس والیاں ویندیاں پئیاں۔ اساں تاں اڳاں ویندے پئے ہیں، او جیڑھے تہاکوں ٹریکٹر نظر آندے پئے نا، اتھوں تقریباً میں واپس ہٹ، اساں اڳاں نہیں ویندا۔ اڳاں ڳیوسے تاں سکیورٹی فل ہے، کھلے وی لڳسن تے مسئلے مسائل تھیسن، پر کوشش میں فل کریساں بھئی تاکہ میں پراں ونڄ کے نا ویڈیو شیڈیو بݨا سڳاں۔ تے منت ہی کوئی کرنی پئی، منت ترلا کریسوں، اے تاں اڳوں ݙنڈے چا کے کھڑن تقریباً، میکوں ونڄݨ مشکل لیسن۔ اے ݙیکھو، اے جیڑھی چیز اڳاں ویندی پئی ہے نا، اے واپس کونی ہٹݨا۔ تے جیڑھیاں اڳاں ٹرالیاں شرالیاں ہن ہائی ایساں، اے ݙیکھو پچھاں ہٹدیاں پئیاں اور اے کھڑن اڳوں۔ اڳوں ونڄ کے میں کیمرہ آف کر کے ونڄ کے پہلے نمبر دعا سلام کرینے ہیں۔ کیمرہ آف کر کے دعا سلام کرݨ توں بعد ول انہاں کوں آکھسوں اساں اڳاں ونڄ سڳدے ہیں یا نہیں سے ونڄ سڳدے۔ پر اݙے اساں ڳئے، انہاں ساکوں اݙوں تے نہیں ونڄݨ ݙتا، اساں ہݨ ول ٻیا راستہ اختیار کر کے تے اݙے ویندے پئے ہیں۔ ایندوں ول اڳوں ہک ݙو چار ٻئے ساݙے واسطے چانس ہن، کیونکہ جیڑھا علاقہ ہووے نا، چاہے بندے دا یا جیڑھا بندہ اپݨے علاقے رہندا پیا ہووے، اوکوں اپݨے علاقے دا یکا پتہ ہوندا بھئی ہک جگہ نہیں تے ݙوجھی جگہ، ݙوجھی جگہ نہیں تے تریجھی جگہ، تریجھی جگہ نہیں تے چوتھی جگہ تاں پکی ہے نا۔ تے کوئی اللہ کریسی کوئی، او ساݙے سرائیکی دے وچ آہدن کوئی تکا رل ویسی، تکا نہ رلا تاں ول واپس ہٹ آسوں۔ ویندے پئے ہیں ݙوجھے پاسے، ہک پاسے تے ڳئے اتھوں ساکوں نہیں لنگھݨ۔ ویور، اساں پھر چکے ہیں اوں جگہ تے گھوم گھما کے تے ٻہوں ہی خطرناک والے پاسے، کیونکہ اساں اتنے پاسوں میں ولاں نا، اتنے پاسوں ولاں بھئی ہر پاسوں سکیورٹی سکیورٹی آئی۔ تے ہک میکوں آخری راستہ جیڑھا ہے نا میݙا او کامیاب تھیاں۔ تے اوں توں بعد میں آ ڳیا اتھاں جتھاں مریم نواز لتھی ہے، تہاکوں میں ݙکھیندا پیاں ہیلی کاپٹر، آرمی والے دے ݙو ہیلی کاپٹر ہن، مطلب جیندے وچ سکیورٹی آئی پہلوں، تے ول آئی مریم نواز دا، تہاکوں ݙکھاواں۔ 1، 2 تے 3۔ بھئی ہݨ تہاکوں تھݙو تھݙو ݙسا ݙیواں، اے وے مریم نواز دا ہیلی کاپٹر، اوں توں بعد اے آرمی والیاں دا کھڑا ہے، تے اے وی آرمی والیاں دا کھڑا ہے، کیونکہ ایندے وچ سکیورٹی انہاں واسطے تے فل ہئی۔ سکیورٹی تہاکوں پتہ کوئی عام تام بندہ کونی، وزیر اعلیٰ مریم نواز، تہاکوں پتہ وزیر اعلیٰ دے جس ٹائم ناں آندے نا، مریم نواز وزیر اعلیٰ، مطلب وزیر اعظم، وزیر اعظم دی جگہ تے۔ تے کریندے پئے، آباد کریندے پئے، میں فارم بݨسن، جیویں تساں پچھاں وی فارم ݙیکھ سڳدے وے، فارم ہوسن سارے ہر پاسے، جیویں اے فارم ہن، ٻئے وی ایویں فارم بݨدے پئن۔ تے انہاں اڄ اوں چیز دا مطلب سرکاری رقبہ ہے نا، او اڄ آسی تے ݙسیسی بھئی ایں طریقے نال بݨاوݨا ہے۔ تے جیڑھی اس حالے اوں چیز دا میکوں معلومات پورا پتہ کونی، تہاکوں میں ݙسیندا پیاں، ذرا میں ایویں کہانی سݨی ہے۔ جیڑھی ایندی مزید کہانی ہوسی نا، او وی تہاکوں میں ݙسیساں۔ تے باقی ہیلی کاپٹر تساں چیک کرو، آخری ہیلی کاپٹر وی چیک کرو۔ ہک، اے ݙو، تے ترائے۔ ہائے، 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 ہائے۔ اساں اڄ اپݨی اکھیں نال ہیلی کاپٹر لہندا ݙٹھے، لہندا اپݨے علاقے دے وچ۔ اڳے تے سݨدے ہاسے نا، ایئرپورٹ تے لہندا پیا سئیں، فوجیاں والی چھاوݨی تے لہندا پیا سئیں، فلاݨی جگہ لہندا پیا۔ اساں اپݨی اکھیں نال ݙٹھے، لہندا ہی اکھیں نال ݙٹھے۔ تے انشاءاللہ تعالیٰ اݙدا ہی اپݨی اکھیں نال ݙیکھساں۔ تے تہاکوں ول ݙکھیساں تے کیویں اݙدے۔ جیڑھا اتنی اݙدے، جیڑھے اتے گارڈ شارڈ کھڑے ہن نا، ہک دفعہ لڳدا ہے ہر چیز اݙدی ہے، بس انہاں دا۔ اے بھئی سارے خان دے اونر کھڑے ہن۔ خان ہاں، تیݙی زندگی دی خیر ہوسے، رڄݨ دا آیا، تیݙے اتنی سکیورٹی ہے، پتہ نہیں۔ فائنلی ویور، گھم گھما کے تے ول اساں اپݨے اپݨے گھر۔ تے انشاءاللہ تعالیٰ ہݨ جیڑھی تہاکوں سارے کول اپڈیٹ ہوسی نا، تہاکوں روزانہ نویں اپڈیٹ ݙتی رکھسوں۔ اڄ آئی ہے مریم نواز ساݙے علاقے دے وچ، تے جیویں سارے پاسے جنگل ہن نا، او ہک جنگل دی افتتاح کرݨ آئی ہے، او جنگل آباد تھیندا پیا، اوندے وچ فارم بݨدے پئن، مطلب مچھلی فارم بݨسن، بھاویں ول جیڑھے وی اڳوں او بݨیسی، او ہر کہیں دی مرضی ہوسی، جیویں اڳاں ٹھیکے تے ݙیسن۔ اڄ مریم نواز آئی، اوندا افتتاح کیتا سی، تے ٻیا کیا وا کوئی ٻئی اپڈیٹ ہوسی تہاکوں لازم ملیسوں، اس ٹائم گھر کھڑے ہیں۔ تے اڄ دے ولاگ تے تھیں کریندے پئے، ساݙی ویڈیو اچھی لڳی تے ساݙے چینل کوں مریسو سبسکرائب، تے ملدے پئے نیکسٹ ولاگ دے وچ انشاءاللہ۔ شکریہ۔